سورة العصر دون قالوا يكرو تشامن فالا دو يا يرك فالا عصر أي الأهد كوي واتي دي على كتشيدي صلى الله عليه وسلم أن ينما يرواتي من كونو كودي عصري العصر دو يا كرو كيكماي وكرو على يري ينما يدن كبني واتي من كنابلا ايري من بكا دون واتي لكو بلجلي عصري العصر دوي أكروك لانسرا واتي وفوبغا ودي تشارا كسوبي كسوبي كالا كراكا كما دوي صلى الله عليه وسلم على كراكا دي صدوبي عليه السلام أبافو كونو من صلى البردين دخل الجنة كواتي سمالين فلابي ني مامي نيو سيليكي كو تيجي دوار جينا كونونانا وواتي سمالين فلامي نكرا يا عليه السلام ودي فجر سيلي أني لانسرا سيلي أفلانا على كراكا كما دوبي عليه الصلاة والسلام بخاري منكالي وعلى كراكا عليه الصلاة والسلام من فاتته صلاة العصر فكأنما وتر أهله وماله كوني لانسرا سيلي تارك ما من دا أكلمين فو ما من پردي لايكا ديما يالا أكلمين فو يپردي لايكا نفولو فنانا وتما لانسرا واتي بنيا فولي كرافة عليه الصلاة والسلام وكما دونغلا فانجاما ويسوراني كوروكي لانسراي. نعم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم بركة واستعانة نسوران كلام كدمنا نما سبالو تعالى تغي الرحمن الله تعالى من كرجين نما الله بولين تجي الرحيم ني الله تعالى كركيما نما كرنكرنين تجي. نعم. والعصر والعصر على كوكبي كلي واتلا والما بي كلي كمانا داك واتي نفنا ربكان دي بامانان كانتي ادونانغا كان امبلا جيلين نين كولولا كبني اي كاكاينا فو بامانان كان بامانان كان دما يرتي كانچا مامبي نيكو كوكا واتي فا بيبا فوكو واتي دي واتي ني لاسلي دي الوقت وي ربكان دي بامانان كانتي كما دولا مسكا فامو بامانان كان ني فمي ودي كماي والعصر على كوكبي كلي كماما والما والعصر على كوكبي كلي لانسرا واتيلا. نعم. إن الإنسان لفي خسر. إن الإنسان على كوادم دين فم بي لفي خسر كبلا جلمب بوني كونو والما دم دين بلا جلمب تاتشين كونو نانا على كوكبي كلي واتيلا او واتي جون بكا كونو ادم دين o adamaden fɛn bɛ waati kɔnɔ ala ko k'a bɛɛ bɛ bɔnɛ na walima bɛɛ lajɛlen bɛ takiɲɛ kɔnɔ o de kama ibn abbas ko ni ala kun danna nin kuma kama ni dɔwɛrɛ ma fɔ ka fara ka silamɛ fara kafiri ka kansi kun tɛ kisi an bɛɛ lajɛlen kun b'an yɛrɛ ye ala ka bɔnɛ kɔnɔna na mais ala ka se masaya kɔnɔ ala ta'ala ko adamaden bɛ pɛridi la ka bɛɛ taciɲɛ ala bɛ sɔrɔ ka na ni istisnaw ye ka maa dɔw bɔ a la n'u ka baara cogo ye aha. إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. إلا الذين آمنوا كفنا كرم ماي أرمدون شلا منو لمن يرى ألالا وعملوا الصالحات ككلك بارا يومن كتوكو كلمن يالا نفلا ربتاني يومي أو لمن يرى أو يبارا يومن ك بارا يوما وفنا كك كسروا سجلن بمنا منك وككلمن ياي وتواصوا بالحق وكلارا كان يوغنا ديني تشيي كارساني باركالي تشيي ننتي تشيي اي ندبلا اي نينكه كوي يوغنا ديني او باركالي ابي سبتي تشوغمي وتواصوا بالصبر ككلا كان يوغنا دي ني سبالي كداك جاو جاني فلاي كانيانا اكونو او كجيبو يرا تشوغو ابيك جيبالانغولوي او تي يوغنا دي كان يوم بلا تشين سراكا او تي يوم بغا كغالوني نمرا كالي كاتوي o ba yira aw ka jɛ tiɲɛ t'a kɔnɔ aw ka jɛ sabali fana t'a kɔnɔ wa n'o ma ye jɛ o jɛ la ko jɛ bɛ kɛ jɛbalangolo ye